Ala Resulina ve Nebiyina Muhammedin ve alihi ve ashabihi ve ecmaîn. Îro me hinkî îro hinkî dîqata navbeyna Şerhul Okê navê Şerhul Şemsiye û vê kitabê min da ber hevdu ben vê kitabê neme Şerhul Şemsiye dire Şemser Erê rehet e berê pir rehet e. Pir zêde rehet e. Çi îro lê nihêrtiye ev ya hem tefsîlatlîtir e hem şemsî jî zehmet e. Bismillahirrahmanirrahim. النهج الخامس في تناقض القضايا وعكسها. التناقض قضية قضية ببقى تناقض يعني كو لهبدو نقضها بك يعني كو لهب درناي بك راسك درناي يا يا راس يا يا وعكسها عكس القضايا أي طبيب بيجي كلام كلي في التناقض. كلامك كلي دبعسة تناقضين. ويعني قضية أم شوا هبدو هبدو دبا التناقض دبا النقيض هبدو شوا هبدشكينا نابك أفان هردو آنكا هردو بهبدو ربي الله راس منينة إلا جبانا يكنا راس. ليعلم أن تناقض واختلاف قضيتين بالإيجاب والسلب على جهة يقتضي لذات أن تكون أحدهما أن يكون أحدهما بعينه أو بغير عينه صادقا والآن يكون أحدهما صادقا والآخر كاذبا والأخرى كاذبة. دمك قضية أساسي بأب يعني تناقض أبد مسألة تناقض اختلاف دو قضية بالإيجاب والسلب يك مثبت يك منفي يك عادت نفي لسره يك جي آلت إيجاب أي كي موجب ديجا وسا اختلاف كي وسا هي يقتضي أبي اختلاف دو خازه كي أبي اختلاف قضيتين دو خازه كو لذاتها جبود نفس قضية شو دو خازه؟ أن يكون أحدهما يكجوان هاد القضايا يكتب يك عصبة ويكجي يمشي صادق به يكجي كاذب أن يكون لذات أن يكون أحدهما بعينه بعين أحد أو بغير عينه يا بغير عين بأحد يكجوان صادقا والأخرى كاذب حتى لا يخرج الصدق والكذب منهما حتى كو صدق وكذب هدي درناه يعني إلا يك راسه يك نراسه لا بك هردو راس من ولا بك هردو جدا oldu. حتى لا يخرج الصدق والكذب منهما وإن لم يتعين في بعض الممكنات عند جمهور القوم ولو كي معين نبد هنكي ممكنات الجمهور قومي وصادق كاذب كي جاية بلي نبب صدق كذب إلا هاد بهرة صادق ويأخذ هاد بهرة كاذب يك صادق يك كاذب يعني معنى صدق وكذب أب يك صادق يك كاذب يعني هاد بهرة صادق لأن هاد بهرة كاذب. في اختلاف القضيتين قد يكون لاختلاف أجزاء. ودبي دو قضية مخالفا اختلافها وندبك أجزاء واجب مخالفا. جاء زيد موسى وقام بكر. هذه قضية اختلافهن أجزاء يك جاء يقام يك زيد يك عم. نوارا هذه اختلاف قضية نجم اختلاف أجزاء. قد يكون اختلاف وقد يكون لاختلاف الحكم فيه. Carna jî îxtîlaf ji bo ku hukm di wan da îma bil îcabî we selbî. Ya yek muceb e yek salib e. Caa Zeydun we lem yequm Amr. We lem yequm Amr. Ne war e. Yek muceb e yek selb e. Ev jî îxtîlaf e. Ama neqîdê hevdû nîne. We îma bil kulliye we cüzîye. Efendim yek kulliye yek cüzîye. Ne war e. Mesela Kullul insani heyewanun, ba'dul insani heyewanun. Ev jî îxtilaf e ama îxtilafa bi îcab û selbê ye, yek bi îxtilafa yek kulliyetî û cüziyetî ye. Ve imma bil cihetî, îxtilafa bi cihetê. Mesela evet, kullu Evet. Mesela cihetê yek jî Cihetê wan de cebdü değişik. Ba'dul insani mesela yekul rumane ve ba'duhum mesela yekulun efendim şey yekulun hubz. Aynı. Ve imma bi şeyin ahara min sa'iril levahiki. Ve ya bi tiştekî dinêka îxtîlafa qediya bi wan tiştê ku lahiqê qediyê dibe. Yek di eklê, yek di şurbê, yek di spîbûnê, yek di reşbûnê, yek nan di qiyamê, yek di qu'ûdê. Ya dik ha hene hene qedir hene. Wisa ye. Belê. والاختلاف الحقيقي منها اختلاف حقيقي لبان اختلافا هو الذي بالإيجاب والسلب أو يك مثبتة يك منفي فإن النفي والإثبات هما اللذان أو نفي وإثبات تشتن كي لذاتيهما جبو ذات نفي وإيجابي yek dibê herê yek dibê na. Ji bo vî awayî lîzateyî ma la yertefian la yectemianî we la Her du bi hev re cem nabin û her du bi hev re jî ranabin. Mesela reş û spî bi hev re cem dibin? Bi hev re cem nabin. Ama hinek tişt hene ku bi hev re jî ranabin. Mesela edet zewce neferde her du jî ranabin. Edet ne zewce neferde nabin. Jeriye dernakeve. Burada jeriye dernakeve. Hada ilah zewce ya وسائر الاختلافات راجعة إليه. راجع ببال اختلافا نفي و إجابة. وهو الاختلاف الحقيقي منها هو الذي بالإيجاب والسلب إيجاب وسائل اختلافات اختلاف ذنكا راجعة إليه راجع بالاختلاف الحقيقي أو إيجاب والسلب. لأنهما إنما تكون اختلافا من حيث آريانki göre ancak لأنها قضية إنما تكون اختلافا ancak قضية اختلاف يكون اختلافا تكون اختلافا من حيث لا يكون الحكم في أحدهما حكم ديكيدا إما على ما يكون في الأخرى yan لسد على ما يكون في الأخرى حكم ديكادا على ما يكون عادتايا أو بما يكون فيها ياخذ جي حكم دي حديدا بما يكون فيها بما يكون تيدايا حكم بما تيدايا يا أو على الوجه الذي يجلس الوجه يكون فيها دوي دريده وإلا اگر آوان her şey çıkan nebe. Tabi ana örnek eyvana tabi Bu en önemli olan örnek eyvana. E bize evvel sani salis raba eyvana teveccüh Peki وسائل الاختلافات راجعة إليه لأنما إنما تكون اختلافا من حيث يكون الحكم في أحدهما. Hükmê di yekî de îma ala ma yekûnû fil axir di ala ma yekûnû fil axir. Îma ala ma yekûnû fil axir û we îma ala ma yekûnû fil axir û we îma ew bima yekûnû fiha ew bima yekûn di axirê de ew alel wecî ledî yekûnû fiha di axirê. Yani يكون الحكم في أحدهما إلا على ما يكون في الأخرى أو بما يكون فيها أو على وجه الذي يكون فيها. سد بو سد شاشق أمان شاشق. أه. أه. يا أو على الوجه الذي أه. آه بعد شاشق. وإلا eğer nebi bana bana qeydan nebiji fela ihtilaf asla. İhtilaf tüm. Yani ihtilaf eve yani gerek ku hükmê wan tiştê ku divî wî de ye û tiştê ku tê hüküm kirin divî da û di ê dinê kana gerek hevdû tekişî. Ha. والاختلاف بالإيجاب والسلب اختلاف بإيجاب والسلب أيضا وكي اختلاف حقيقي قد يقع على وجه لا يقتضي اختصام الصدق والكذب وقد يقع على وجه يقتضي اختصام اختلاف الصدق والكذب إيجاب والسلب ده أيضا وكي اختلاف حقيقي وكي اختلاف حقيقي أيضا قد يقع على وجه فقد لا يقتضي اختصام الصدق والكذب نغوزك بتقسيم كرني خضية ببال صدق وكذب وقد يقع جانجي وقد على وجه مثل وجه يقتضي بقضاء اختصام بال صدق وكذب آه. آه. ناخذ بتقسيم كده ابيا راس ابيا ابو الرفرع ناي تقسيم كده وجا ناجي تقسيم كده والاول ايكو ناي كده كما في قولنا هذا حيوان هذا ليس به ابيا حيوان ابيا ما اسود ورا هذا حيوان وهذا ليس بأسود. ابيا نكا بكاري بيجي بهبدورة جمع ناو. نکاری بيجي. دبك هر دو جراز هر دو درب. جد يبدو منينا يعني أبي أنا كدبرتا لا على وجه لا يقتضي اختصام الصدق يعني قسم كيجي صدق قسم كيجي كاتبة وسر وجه كيوسا ناقص. دبك هذا حيوان وهذا ليس بأسباب حيوان بن أسود حيوان بن أسود كريس فيها مركز فيها ها دبك ودبك حيوان وأسود تجي كري رشا فإنما لا يقتسمانهما أوانا أوانا دو قضية لا يقتسمانهما تقسيم صدق وكذب بل ربما يصدقان معا نور هم حيوان هم أسود نورا وربما يكذبان معا لا حيوان ولا أسود كفر وثاني إجابة إيه ديا أبي ديا كي جابو تقسيمة إجا التقسيمة إضافة تسمى كذب أو صدقية تدعي قد يقع على وجه يقتضيه أمر غير الاختلاف والذات. أبي ديا واختلاف صدق تقسيم كني بالصدق كذبه. قد يتقع ev اختلاف وقعت به على وجه يقتضي ew وجه dixwaze hî صدق و كذب dixwaze يقتضي dixwaze hî صدق و كذب أمر غير نفس الاختلاف وهذا ne nefsa ihtilafê dixwaze tişkî din dixwaze yani ihtilaf sıdk û kezîbê naxwaze ew ihtilafê ku sıdk û kezîbê dixwaze ne ew tişkî din dixwaze sıdk û kezîb Mesela ya ana bêje eger ev ya insan nîn be natık jî nîn. Eger ku insan me natık e. Ev yanê ka insan nîn be natık nîn e ku insan be natık e. Ev ya ihtilafa têde heye ne var e? Ama ev ihtilafa ku sidq û kezîbê dixwaze ne ji bo ihtilafa ku insan û natiqûnê. Ji bo ku natiqûn û efendim insan eynî hev. Mesela ana bêje yaqtedî. على وجه يقتضي اختلاف الناس والأول أمر يقتضي أمر غير نفس الاختلاف وذاته إيه أول أذا يقتضي أمر وغير نفس الاختلاف إيه أول كما في قولنا هذا إنسان هذا ليس بنا Ev ya insan e, ev ya ne nav. Ev ya navek her du rastî. Ama ev ne rastiya wan ne ji bo îxtilafa qebliyê ye. Ku yek selbe yek îcab e. Belkî ji bo ku însan û natiqûnî yek e, wexta ku ne însan be ne natiq e, ne natiq be ne însan. İnsan beş kunak. Ev yani ka. Ev yani ka اختلاف هي اما ev اختلاف انك يقتضي امر غير نفس نفس اختلاف نينا اختلاف نفسك يك سلب يك اختلاف نينا belki يجب انسان ناطق يك فإنهما أمان هدو قضية إنما اختصم الصدق والكذب تقسيم الصدق والكذب لتساوي الإنسان والناطق في الدلالة. يبوك إنسان ناطق الدلالة إلى معنى يك وقتا كنا يك به إيه آه. آه. لد... فإنما إنما اختصم الصدق والكذب للتساوي الإنسان والناطق. آه. نجم النفي إجابة جبوك إنسان صادق إنسان ناطق يك وتتبجي ها جبوك يدو يكن وقتا كنا إنسان بدك لازم يكون ناطق. كنا ناطق بدك لازم يكون إنسان. وثاني إجا أباد الزياد مقول وقد يقع على وجه يقتضي الاختلاف نفسه أمر غير نفس الاختلاف. وقد يقع على وجه يقتضي الاختلاف نفس اختلاف دخول كما في قولنا كما في قولنا هذا زيد وهذا ليس بزيد. أب نفسه أبي زيد أبي زيد. زيدنا اختلاف كنا أما اختلاف أوان اختلاف قبلها بإيجاب وسلبي ده. آل فإنما اختصموا اختلاف يمكن لذات هذا الاختلاف يجبون نفسه في اختلاف لا لشيء آخر نجم تشتكي دنيا. فالتناقض حال هو اختلاف قضيتين بالإيجاب والسلب يك مثبت يك منفي على جهة تجهتك تقتضي بخاطئ أو جهة لذاتها يقول نفسها قضية أن تكون إحداهما صادقة والأخرى كاذبة. يك راسته ويك جي نراس. إحداهما صادقة والكاذبة. Ve sidq vel kezibu kad yeteayyenani. Tamam mı? Kad yeteayyenani. Cana muayyet bin kema fi maddeteyil vücubi vel imtinai. Peki madda vücubu imtinai. Fakat la yeteayyenani. Cana muayyennan kema fi maddetil mümkineti. Ve la siyema özellikle tayin nebe el istikbaliyi. Daha istikbali de da çünkü durum eçib be olumlu ve olumsuz ve ne belliye. Ne var? فإن الواقع في الماضي والحال قد يتعين طرف وقوعه. إيه ماضي وحالي طرف وقوعه واقع وجودا كان وعدم. فيكون الصادق والكاذب بحسب المطابقة وعدمهما بحسب مطابقة وعدم مطابقة متعينين بلين. وين بحسب مطابقة لفظي بلين متعينة وإن كان بالقياس إلينا لجهلنا فيها غير متعين. أدبي أبيا أبا أبيا جي أبا يك أبيا جي أبيا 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 نينة tamam. Telici أبيا نكا تمام الإنسان حيوان تمام بعدك الإنسان حيوان وش أبيا نكا أم علميتها ما بكيفيته بماضيها هي أم بظنين كي بعد الإنسان يكون حيوان مثل وش هي؟ زيناي يبوي فقلت فالتناقض هو اختلاف قضيتين بالإيجاب والسلب على جد يقتضي أن تكون إحداهما صادقة والأخرى كاذبة والصدق والكذب يتعينان كما في مادة الوجوب أدية معينة هو الامتناع. أم هو يك امتناع يجي واجبة كذا أدية نكشف وقد يتعينان وقد لا يتعين كما في مادة الممكنة أمزان ببنبه ولا سيما الاستقبالي أو ممكن استقبالي شكو ضاد النبلية فإن الواقع في الماضي والحال قد يتعين ترك وقوعه وجودا كان أو عدم. طرف وجود وقوعوي شبوناوي شو وجود شو عدم بليد به. فيكون الصادق نعم والكاذب بحسب المطابقة وعدمها بعدم المطابقة يكون الصادق والكاذب متعينين. هذا معين معين çünkü artık belli. وإن كان بالقياس لجهلنا به tamam mı? نقول يكون الصادق والكاذب بسبب المطابقة وعدمها متعينين ama حسب ما الجرام ما نورا وجبوك أم نزان حقيقة ما بواقعي نينة زمن بلية ama دسيغي دا بلية دلالة دا بلية وأما الاستقبالي الاستقبالي ما قد هانا بلية ففي عدم تعين أحد طرفيه نظر. طرفك ونبلية كذا يمشي نظرية. أهو كذلك وساية في نفس الأمر وساية نبلية بنفس الأمر ذا أم بالقياس إلينا نبلية. وجمهور القوم يظنون أنه كذلك. يظنون أنه كذلك في نفس الأمر أو تخمين بكم نفس الأمر ذا نبي. والتحقيق يا أباه حقيقة يكون نفس الأمر ذا نبلي بمنع كما باستناد الحوادث في أنفسها. çünkü حوادث لنفس خدا بخو بخو استناد الحوادث في نفسها لنفس خدا استناد حوادثها. İlâ ilelin tecibu biya ve temteni'u duna. Bi van hinkî sebebe anave bi wan sebeba dibe wacibî illa gere çê bibe ya ve temteni'u duna ew esbab tune bin ew illet tune bin wê gavê dibe. Mesela em bêjin sebekî ku bê dünyayê gere dî bavê hebin gere zewcandina wan hebe gere nizam filanê wan ê wexta ku evana tiştî tune be karê tê sebekî. Mesela diye. Ev ya istiqbaliye. وتمتنع دونه وانتهاء تلك العلل انتهاء وان علتا إلى علة أولى يجب لذاتها evan illetê ku ev bin sebebê hebûna wî. Bi van illetê ûlava wê gavê yecîbû li zatiha wacibe ji zatê wî illetê ûla re tamamê her tiştî çê bûbe wacibe ku ew jî çê kiribe ê ewel yani. Em bêjin her ki bi hevdora zewicîne ya mewra çê bîye Xwedê jî dabe wa dayê. Ew ê çê bibe. Illetê ûla ew a ê Xwedê ye. Kema bihîne fil ilmi ilahî. Mana wisa ye di istiqbal da felet te'yinu felet te'yinu min şuruti tenakudi ve la adem. Muayyenbûn şertê tenakudê û edema te'yunê nîne. Bel min şurutihi el iktisad. Keyfe kane. Ji şertê tenakudê ye îxtîsam çawa dibe bira bibe. Yanî ew şert û şurûtê wî di cî da bin li hevdu hatibin illetê ew jî qebûl kiribe anîbe meydanê tamam. El-İhtisamu keyfe kan. ولذلك قال الشيخ بعينه أو بغير عينه. شيخ پیشی را گو کی گو پیشی را گو گو بعينه أو بغير عينه. تعريف ده گو. أو بغير عين أشوف ثم أكده بقوله تأكيدا بعينه غير عينه كل بقوله حتى لا يخرج الصدق والكذب منهم. عندي فأشار الشيخ إشارة كريه أبو علي سينا. Evet. وإن لم يتعين في بعض الممكنات عند الجمهور الهندي ممكنات هذا عيناه بس عقبته في نزانه. ولو تخاوصها بجي ama asal şart şurut ihtiyaç cida min her kesi yatım o hallet evvelci kabul kirve tamamen o hakkı hani عند جمهور القوم إلى ما ذكرناه من رأيهم رأي قومي فيه ده لبعض الممكنات. Mesela ama hoş bu. Ve yanıyor.